والرياضة لولاية وهران غربي بدر الدين بأن بساط ملعب الشهيد أحمد زبانة سيعرف أشغال إعادة تهيئة مع نهاية الموسم الكروي الجاري بعد أن قبلت الوزارة لتحديد غلاف مالي لذلك. الأرضية هذه كنا عندناها 2009، سنة 2009. C'est vrai، هي بدات الارضيه، راهي ما يخفاكمش باللي هذا الملعب راه مستعمل تقريبا 10 حتى 12 ساعة في اليوم، في كل ايام الاسبوع. ان شاء الله يعني احنا on a programmé، on a demandé من الوزارة باش يعطيونا غلاف مالي اللي يسمح لنا باش نعاودوا الارضية هذه. واخر المعلومات اللي عندي راهي تقول باللي ان شاء الله راهم وافقونا في الوزارة باش يعطيونا enveloppe. donc ان شاء الله الى تمكنا من هذا المبلغ المالي هذا، ان شاء الله في la fin de saison on va procéder le changement تاع ال terrain باش العام الجاي ان شاء الله يكون عندنا un gazon خير من هذا.